ኣብ ውሽጥን ወፃእን ዝነብር ህዝቢ ኤርትራ ኣብ ጎደናታት ኣዳራሻትን መንበሪኡን ሽምዓን ጥዋፍን ብምብራህ ንሰማዕታቱ ብሓበን ይዝክራሎም። ሎሚ 19 ሰነ ኣብ ከተማ ኣስመራ ዝተኻየደ ስነ ስርዓት ሰልፊ ሽምዓ ኣብ ጎደናታት ሓርነት ሰማዕታትን ኣፍዓበትን ዝተዘርግሐ ሽምዓታት ብምውላዕ ድሕሪ ምጅማሩ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁፀር ህዝቢ ብማርሽን ባንድ ተመሪሑ ካብ ሲቲ ፓርክ ተበጊሱ ኣብ ሜዳ ባሕቲ መስከረም ተኣኻኺቡ። ኣብ ሜዳ ባሕቲ መስከረም ድማ ንርዝነት ታዕለትን እትሰክሞ ሓላፍነትን ዘንጸባርቕ ዝተፈላለየ ስነ ጥበባዊ ትሕዝቶ ቀሪቡ። ንዝኽሪ ሰማዕታት ኤርትራ ጸሎተ ፍትሓትን ዱዓን ክካየድ ውዒሉሎም። ብርሃን ዓንደ መስቀል ተወሳኺ ጸብጸብ ኣለዎ። ጀጋኑ ሰማዕታት ኤርትራ ንምዝካር ሎሚ 19 ሰነ ኣብ ከተማ ኣስመራ ቤተ ክርስቲያን ደብረ ሳህሌ ቅዱስ ሚካኤል ጸሎተ ፍትሓት ኣብ መስጊድ አልኹላፋ አልራሺዲን ከዓ ዱዓ ተኻይዱ። الله أكبر الله أكبر ኣብ ሰዓታት ንጎ ኣብ ቤተ ክርስቲያን ቅዱስ ሚካኤል ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ብዋና ጸሓፊ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ብፁዕ አቡነ ሉቃስ ተመርሑ ሊቃውንቲ ወልደ ክህነትን ብኣሽሓት ዝቁጸሩ ምእመናንን ጸሎተ ፍትሓት ኣብጺሖምን ጸሎተ ንስሓ ተነቢቡን። ብፁዕ አቡነ ሉቃስ ኣብ ዘስምዕዎ መንፈሳዊ መልእኽቲ ህዝቢ ሓድነቱን እምነቱን ዓቂቡ ብፍቕርን ሓልዮትን ብምምላስን ንስድራ ስዋኣት ብምንባይን ከምኡውን ልኡላውነት ሃገር ብምዕቃብን መደባት ልምዓት ብምትግባርን ንሕድሪ ናይቶም ህይወቶም ሰዊኦም ነዚ ብርሃን እዚ ዘብቅዑና ጀጋኑ ከተግብር ተላብዮም። ትፈትዎ ከይከፈልካ ትደልዮ ስለ ዘይርከብ ብሉጻት ጀጋኑ ስለ ዝኸፈልና ንፋስ ሓርነት ነስተንፍሳለና ዝበሉ መምህር ኤልያስ ሃብታይ ብወገኖም ምእንቲ ህዝቦምን ሃገሮምን ዘይትትካእ ህይወቶም ከፊሎም በጃ ዝሓለፉ ሰማዕታት ምዝካርን ሕድሮም ብልምዓት ምትግባርን ግቡእ ከም ዝኾነ ገሊጾም። ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣብ መስጊድ አልኹላፋ አልራሺዲን ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ደርስን ዱዓን ድማ ሙፍቲ ኤርትራ ሼኽ አልአሚን ዑስማን አልአሚን ንስዋኣትና ክንዝክሮም ከለና ንዘሰከሙና ሓደራ ንምትግባር መብፅዓና ብምሕዳስ ብዕዮ ልምዓትን ምክልኻል ሃገርን ቅሶኑ ክንብሎም እምበር ብመስዋዕቶም ከነስተንትንን ከነስቆርቆርን ኣይግባእን ብምባል ነብስ ወከፍ ዜጋ ሃገር ብምህናፅን ላዕላውነት ብምዕቃብን ሕድሮም ከተግብር መንፈሳዊ መልእኽቶም ኣመሓላሊፎም። سمع الله لمن حمده الله أكبر الله ስድራቶም ሓበን ዝሃገር ዝኾኑ ሰማዕታትን ኸብሓቡን ክብሮም ከቢሮም ንኽነብሩን ኪኖቲ ብመንግስቲ ዝኽፈለሎም ደበስ ህዝቡን ብዓቕሞም ድጋፋት ከም ዝገብረሎም ይፍለጥ። ጋዜጠኛ ናዝሬት በይን ኣብ ዞባ ማእከል ንዝተኻየደ ንጥፈታት ኣመልኪታ ንዘዳለወቶ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮም ከተቕርበ። ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ማእከል ካብ 2004 ክሳብ ቀዳሞት ኣዋርሕ ናይ 2016 ንልዕሊ 18000 ስድራ ስጉኣት ልዕሊ 1 ቢልዮንን 82 ሚልዮንን ናቕፋ ደበስ ከም ዝኸፈለ ሓቢሮም። ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ድሕነት ኣቶ ሲም ዕቑባ ሚካኤል የሪና ኣብ ዝሃባ ሓበሬታ ብዘይካቲ መንግስቲ ብስሩዕ ዝኸፍሎ ወርሓዊ ደበስ ኣብ ውሽጥን ወፃን ዝነብሩ ኤርትራውያን ንኣዝዮም ጽጉማት ስድራ ስዋኣት ንኽልተ ዓመትን ልዕሊኡ ንምእላይ ብዝወሰድዎ ተበግሶ 31 ሚልዮን ናቕፋ ንዝምልከተን ስድራ ስዋኣት ከም ዝተዋህበ ኣብ ቀጻሊ ድማ ን308 ስድራ ቤታት ልዕሊ 2 ሚልዮን ናቕፋ ናይ ምኽፋል መደብ ከም ዘሎ ኣረድዮም። ስድራ ቤት ስዋኣት ብምሎም ርኹባት ክኾኑ ኣይክእሉን እዮም بمولهم كأسونا تخوني كلنا هذا تقومات وشتون كذولو نردان خير زم تقومات زحب حبولو ويزتور لما قدها حدا من قد دقف نعوم زوهر لما قد جبر دقف نتقومات صدر بيسوات واحد وخا يحبر إذا دقف زي بيرترام يسبت أجا أو اشتهلو ويكعوت حجر بوم زوهبي
من قصبت دمو مسرتنا زي دبسي كلتا عمز زخون حدا طواري ويكا حدا نغاي سدرا بيسوء نصوم سدرا بيسوء نعمت 10 نخلت عمت 10 شح لذن كلت 10 شح زين او رحي كجبران خالي اب شد شورح خبان خالي على عمت خبان خالي اب كلت عمت هون خبان خالي تقليلون كخبلان خالي بزمان قدي يتجنزب كوهاد صنيحن አሎ بزي كازي انس سواتن دق سواتن دوسم زخلولو بايتان مفتار زتفلالي موياو سلطناتات كم توهبه كومون ببخبابي توديبا بحرشان كال نطفتاتن كم زتحقاقزم اتسيوم ابرهم ابرس زون كال نايدرس من بوكم زغبر دغفات አሎ እዚ بوكم زغبر دغف نبلو زلنا انتايو حدا عينه عوا حجز تعينه حجز انتاي زخونه سدري سوور أبتو تقوم زلوا أبتو زلوا وتا بمنا ورو تقام كله وصل صغير استنام وانا ورو تقام حدا نعمل ناس كم عقبي جزا نسو متجان خون متعرع خون ما تخون استكم حجز كلا أب حرشة ومداي حرشة صحيح محرس معطي عاتين مخيدا زون بوتكم زغبر عبد غفالو ابريسيو نزي زخون بغنزوامون تابزن ولو زلنا مسو زياتو غزاوا دغفون غبري مزحت جم حبرسسنا بوجود نعم حجاز دليس يبلو دعزن ولو زلنا تاخسنا جنزب بصور كيتفلطه بوتحت لحجزو خازي بزحي ابريسيو ناي سلطانا مدبون جبري كاي سلطانا مدب كم زناي كايلا ناي مألاما لا مثل سلطانا مقبر لنا كم أكل نايتي بمخنيات إسرا سنة مع السماعات إيرترا أبمل هاجر زكاير زلو نتفتات أبزوب عن سباون زتفلالي مستندوتات يكايدالهم وكلت إرينا موسيقيدانة هيرمون مكوننن أمونا أمباين أو هايدم نزل أخوات أبتساب خالد محمد برهان أب زوبعن سبب بمخنيات 10 سنة ما تطون نطفتات أب مقابر حربنياتات نتاريخ قالس حزب إيرترا زغلصو ባህላዊ መሰናዶታት ከምኡን ንትርጉም መስዋዕት ዝገልጽ ናይ ቅብኣ ምርኢት ዘጠቃልል መደባት ይካየዳሎም እቲ መደባት ብ17 ሰነ በአማሓዳሪ ዞባዓን ሰባ አቶ ዓሊ ማሕሙድ ኣብ ከተማ ኸረን ብወግያብ ዝተኸፍተሉ صحፊት ህግደፍ ኣብቲ ዞባ ወይዘሮ ኣመተ ንጉስ ኣብ ዘስማዕቶ ቃል 10 ሰነ ሰማዕታት ኤርትራ ብሓበን ዝዝከሩላ ረዛን ዕለት ምዃና ብምጥቃስ ነፍሲ ወከፍ ዜጋ ሕድር ሰማዕታትና ብምትግባር ዝወደቁሉ ዕላማ ንምስማር ዓጸፋ ክሰርሕ ቃሉ ክሕድስ ተላብያ معلت سماعتنا كاب حدر سماعتنا انتاي فتيمنا انتاي كتاريخنا التزخاخرنا علت يازبله ابو ومبر كوميتي 10 سنه اتو رزنا اريا دما نعوت نايت مدبات بحفشه ابركتو نزغبرو سنه طبباويانن كالوتنا مسكينو نزخر سماعتنا يقبا سلطات زقربو سنه طبباويان بوغنوم نترغم مسواتي نوشطاوي سمعيتهم بزغلص اغباب نهزبوم ككافلو مبقعم حبن كمسمعن بمغلاط قبا تاريخنا بمصات ولودታት كمحللفلو زخل اغباب سلازغونه اب مصاي لعل قالبو كوهبو كمزغبا اسميروملوم እዚ ከምዚሉን ከሎ ማሕበር ምትሕግጋዝ ክፍለ ሰራዊት 96 ጨንፈር ዞባ ዓንሰባ ነበርቲ ከተማ ኸረንን ሰራሕተኛታት መንግስትን ኣብ መቃብር ሓርበኛታት ዖና ናይ ብኹስኳስ ኣግራብን ምትካል ፈልስታትን ማእቶታዊ ነጥፈታት ኣካይዶም ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ዘካየድዎ ወፈራታት መብጽዖም ንትግባር ሕድር ሰማዕታት ንምሕዳስ ዝወደብዎ ምዃኑ ብምጥቃስ ንሓድሽ ወለዶ ኣብነት ክኾኑን ሓቀኛ ውዕሎ ጀጋኑ ከዘንቱን ከም ዕላማ ሒዞሞ ምህላዎም ኣረዲኦም ኣብ ዞባ ማእከሉን በተመሳሳሊ ዝተፈላልየ መደባት ክቃናዕ ቀኒሎ ንጸብጻብ ወከልቲ ኤሪና ዮናታን ይዕብዮን ናዝሬት በይነን ሸዊት ገብረ ብርሃን በዚህ መሰረት ስግደፍ ዞባ ማእከል በመህናት 10 ሰነ ኣብ ቀጽር ቤት ጽሕፈቱ በመዝሙሩን ትረኻ ግፍዕታት ደብዳብ ነፈርታ ኣብ ልዕሊ ተምሃሮ ቤት ትምህርቲ ሰውራ ዝተሰነየ መደብ 17 ሰነ አካይዶ ኣብታ ማሕዳር ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮሞዳን ዑስማን አውሊያይ ኣብ ወንበር ህግደፍ ዞባ ማእከል አቶ ዩሱፍ ሳይቅ ከምኡን ኣብ ወንበር ባይቶ ዞባ ማእከል አቶ አብርሃም ሰመረ ዝተረኽብሉ ስነ ስርዓት 20 ሰነ ዕዮና ብመጽር ውጽኢት ትግባር ሕድር ሰማዕታትና እንፍትሸላ ረዛን ዕለት ሓበንን ኩርዓትን ምዃና ተገሊጹ እዚ ከምዚሉን ከሎ ኣብ ንኡስ ዞባታት ዕዳጋ ሐሙስን ይራበሎን ተመሳሳሊ መደብ ዝኽሪ ሰማዕታት ተቃኒዑ እቲ ንሕና ዝሓለፍና ገድሊ ናይ ባሕቂ መሪርን زي كأنن زمسل نعو صيرنا عبزي بتحنا نبرهان نتم زحلفو زرعينا وكأنن نزبرهان زي كنري زبقعنا
أبزي بتحنا لنا مالتي منسي كا مالت كل جزء كرايو أبزع جزء زي كنا زت متزل كل جزء ندحري انتاي جبر الله وين أبي يبل الله سلمتاي نخبل ويكا علاموس ما بقصيسي فلتن كردان كخل الله سوادنا نذكر دعالو بصدنا نذكر كلنا بتوم دعالو بجاكانو عقن معينا خمد الله وين نريهم سلمتاي مين تزمي مين تعباش لهم عالفهم عناوين كريو خلنا بالعريم تريدنا ذي حدا سمعنا كم قتاي مسام كن سوايد قبانا ينالبل كن بالعريم سنحنا رينايو اسران عمشتن عمد رينا زي زي يحبيننا ኣብቲ ዝኽራ ኣመሓደርቲ ተንእሳን ዞባታት ኣብ ዘስምዕዎ ቃል 20 ሰነ ምስ ሰማዕታትና ብመንፈስ እንራኸበላን ምስ ሕልናና እንማጎተላን ዕለት እያ ድሕሪ ምባል ኣብቲ ዕለት ዝቐረበ ስነ ጥበባዊ መሰናድኦታት ዝኽሪ ታረዛን ዕለት ናብ ሓደስቲ ወለዶታት ይሰርፅ ከም ዘሎ ዝምስክር ምዃኑ ኣረጋጊፆም زي خمزيلم كله قبل الزوبا مأكل زنطفا أبالات هجران محبراتن تكالاتن كمون نبرتي استفلاليون وسان زوباتات من محدارات كبابن أب مقابر حربينيات أسمرا بارك سماتاتن كالئ بوتاتاتن بعصر شمونتن عصر شعتن سنة ما تطون اتفتات أكايدوم أتي ما تطون اتفتات مخصوص أقراب تريت متكال فرستاتن كالئن يتغالل تساتفتي أبزها بوريتو زكايرون اتفتات مس موسان حدرن سماتات زدارك كم زي كونه بمحبار أبتا نزخرم زتوسنت علت جلا نجر مقبارجن نحل عرفتي كم زفتر اللهم جليسام أبنو زواتات بريخن جودايفن ون تمساسالي مع الطوي مدبات أكايد مالهم بمخنيات 10 سنة مع التسمعات إيرترا نمبل رابع عامتو بأتليت زرسنا يتحدث تموله ودر قوي أجرن حبراو قويان لومي 10 سنة أب ساعات نجوه تسلاسلهم أبتي عبيتي دك تبعتيون دك أنستيون أتلتات تساتفو كاب ميرا بحت مسكرن تبجسو 10 كيلومتر شفينو أب ميرا بحت مسكرن زتزازم ودر كاب دك تبعتيو كخوب جبرم كاب دك أنستيو دما يوهانا يمانة تعويتهم نتور الدرز تعذبه أولمبيكاو أتليت جرماي جبر سلاسة نتي بمخنيات 10 سنة تودبه مدب زلوا عدنا قط بمقلات أبكت علي 10 زر سنة بمسعب نسل رزين كبر سماعات الجام كبركت قال آتيوم أب مود أتان عوتات أتلتات نيوانشان جنزب شلمات تعديلهم